نارد چيو ته اي يڌشٽر! جڏهن هرناڪشپ جي سمجهائڻ سان هرناڪش جي ڪٽنب جو دک نورت ٿيو. جڏهن هرناڪشپ جي سمجهائڻ سان هرناڪش جي ڪٽنب جو دک نورت ٿيو، تڏهن دت چيو ته اي ٻچا! نارائڻ ديوتائن جي مدد ڪري تنهنجي ڀاء کي ماريو آهي، سو تون به ديوتائن کي ماري پنهنجو ڀاء جو بدلو وٺ. هرنڪشپ چيو ته اي ماتا! هرناڪش کي نارائڻ ماريو هو، تنهنڪري مان ان کي ماري پنهنجو ڀاء جو بدلو ضرور وٺندس. هاڻي منهنجي مرضي آهي ته پهريائين برهما جو تپ ڪري ان کان ور وٺان، جنهن ڪري مان ڪڏهن به نه مران. ائين چئي مندراچل پربت تي وڃي تپ ڪرڻ لڳو. جڏهن هن 100 ورهيه هڪ هٿ مٿي ڪري ۽ هڪڙي پير جي آڱوٺي تي بيهي، برهما جو تپ ڪيو ۽ پنهنجو شرير نه چوري سورج ڀڳوان کي ڏسندو رهيو، تڏهن هن جي بدن تي مٽي ڄمڻ ۽ گاهه نڪرڻ لڳو، جنهن ڪري نانگن ۽ وشن پنهنجا ٻر اچي ٺاهيا، پر تپ جي پرتاپ ڪري هن جو تيج ايترو وڌيو، جو نديون، جبل ۽ مندر ۽ سمندر جلڻ لڳا. جڏهن هن تپ جي تئو جو شوق ديوتائن کي لڳو، تڏهن انهن برهما کي وڃي چيو ته مهاراج! هرنڪشپ وٽ وڃي ان کي ور ڏيئي تپ ڪرڻ ڇڏايو، نه ته هو سنسار کي ڀسم ڪري ڇڏيندو. ديوتائن جي اها ڳالهه ٻڌي برهما، ڀرڳو آدڪ رشيشورن کي پاڻ سان وٺي هرنڪشپ وٽ آيو ۽ پهريائين جل ڇڙڪائي سندس شرير اجل ڪري چيو ته هي ڪشپ جا پتر! تو تمام ڪٺن تپ ڪيو آهي، مان تو تي پرسن ٿيو آهيان، توکي جيڪو ور گهرجي سو گهري وٺ. تڏهن هرنڪشپ هٿ جوڙي نمشڪار ڪري چيو ته هي دين ديالو! مون کي اهڙو ور ڏيو، مون کي اهڙو ور ڏيو جو توهان جو پيدا ڪيل جيو، جڙ، چيتن، ماڻهو، ميرون يا ديوتا ڪو به مون کي ماري نه سگهي ۽ مان نه ڏينهن جو نه رات جو مران. نه پرٿويء تي نه آڪاش تي مران، نه ڪو هٿيار مون کي ڪاٽي سگهي ۽ لڙائيء ۾ به منهنجي سامهون ڪو بيهي نه سگهي ۽ مان ديوتائن، دئيتن ۽ سڀني جيون جو راجا سڏجان ۽ منهنجي يوگ ٻل ۽ تپ جي طاقت ڪڏهن به گهٽ نه ٿئي. بول شري نارائڻ ڀڳوان ڪي جئي. اجها.